جواب وانبی تحریک تونجی سد تمہاری تی مٹھا ایک دکھیا چندہ عرب سد تمہاری تی مٹھا ایک دکھیا چندہ عرب ظالمن دے دین شاہن کھا ویو مصری شراب وانبی تحریک تونجی اڑ بٹے خار کبھی نکتا مدینے ماں غریب لڑ پیو پر پوٹ خیبر جو پھٹی ویو آپ آب وانبی تحریک تونجی فلسفو این انقلاب طرز این تعلیم تونجی بے مثل این لاجواب وانبی تحریک تونجی سامنے ایندو تا اٹھندا عرب کھاں اوٹھا رکھے شام ایران یورپ جا چکا نواب وانبی تحریک تونجی صحبتی تونجا تھیا اخلاق میں ایڈا بلند ملک ملکن میں منی پہتی سندن خوشبو گلاب وانبی تحریک تونجی انقلابی دو جنہیں اندو امارو دے حشر مجتبا مسرور دی پارت سی رو دے حساب وانبی تحریک تونجی انقلابی دو جنہیں پوری کائنات پوری مخلوق پورا انبیاء سب نفسی نفسی میں ہوں دا آخر پوری مخلوق مصطفیٰ دے در پہ گئے مصطفیٰ اللہ دے سجدے میں اللہ کے رحم دے پیارا تو سر متے کر تو جو کو چاہو تو مان کے مصطفیٰ سر متے کر چاہو تو مجھا رب مخلوق دے حساب اتنے دن کے رات مصطفیٰ دے اچھا مکان سنگو شاعر اسلام مولانا نور دین مسرور اللہ تعالیٰ انہوں نے قبر کی مکان کرو آرام مجھا نہیں ہے کہ انقلابی دو جنہیں ایدو امارو دے حشر انقلابی دو جنہیں ایدو امارو دے حشر مجتبا مسرور جی پارت خیرو دے حساب وانبی تحریک تونجی فلسفو این انقلاب طرز این تعلیم تونجی بے مثل این لاجواب وانبی تحریک تونجی